السلام علیکم منی پلیں چاروک و گوشداروکاں، من شمئے کستر سیلان بلوچ۔ مروچی من شمارا بلوچی زبان ءِ جوانیں گشندہ گلاب جمعہ ءِ نوکیں چار سوت ءِ بابت ءَ سرپدی دیاں۔ کسے انگت ءَ مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل ءَ سبسکرائب بکن، لائک بکن و شیئر بکن، پرچہ کہ نوکیں آؤکیں ویڈیوانی نوٹیفیکیشن شمارا ہمدا سر باں۔ بلوچی زبان ءِ کسان سالیں وش تواریں گشندہ گلاب جمعہ ءِ چار سوت گوں عید ءِ وشیاں شمارا دست کپاں، یعنی کہ عید ءِ سوگات چار سوت انشاءاللہ زوت ءَ چہ زوت شمارا گلاب جمعہ ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ دست کپاں۔ گلاب جمعہ ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ لائک، شیئر و سبسکرائب لازم بکنیں۔ گلاب جمعہ ءِ چاریں سوتانی نام مہر و دوستی، ندر پہ عظیم بیزنجو ءِ نام ءَ۔ گلاب جمعہ ءِ چاریں سوتانی کیبورڈ شوکت سفر، بینجو استاد رسول بخش فرید و نسیم علی، ردم لالا عثمان، بانسری نومی بائی، سروز عارف مزار، مکسنگ استاد عبدالحفیظ بلوچ، ووکل بلوچ اسٹوڈیو کراچی، ریکارڈنگ ناز اسٹوڈیو پسنی۔ گلاب جمعہ ءِ اے چاریں سوتانی شاعر عبید معصوم، مجیب مہر، چاکر امان، ایوب شاد گچکی۔ ایشانی طرز نگار استاد گلاب جمعہ ءِ جند ایں۔ گلاب جمعہ ءِ اے چاریں سوت انشاءاللہ شمارا زوت ءَ چہ زوت گلاب جمعہ ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ دست کپاں۔ گلاب جمعہ ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ لائک، شیئر و سبسکرائب لازم بکنیں۔ مئے یوٹیوب چینل ءَ ہم لائک، شیئر و سبسکرائب لازم بکنیں، پرچہ کہ نوکیں آؤکیں ویڈیو شمارا ہمدا چہ سر باں۔ ہچ کوئی نوکیں البم بی زوت ءَ چہ زوت پیداکیں، ایشانی بابت ءَ شمارا ہمے یوٹیوب چینل ءَ سرپدی ملی۔ سلامت باتیں۔